ھۆرمەتلىك ۋەتەنداش، قېنى، مۇھاكىمە، قانچىلىك بەرداشلىق بىلىدۇ، مانا باتۇرى مەن مۇھاكىمە قىلاي، كۆردىڭىز يۇقىرىدا. مەن دېدىم، ھازىر ۋەزىيەت يەنە دۇنياۋى بۇرۇلۇش دەۋرىگە كىردى. قانداق كىردى؟ بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ھەم كېڭەش پالاتاسى، ھەم ئاۋام پالاتاسى. كېڭەش پالاتاسىدا جوش خاۋلى، ئاۋام پالاتاسىدا سىز بىزگە تونۇش، بەلكى ئۇيغۇرلارنىڭ دوستى، نوپۇزلۇق ئەرباب كرىس سمىت ئىككى پارچە قانۇن لايىھە ئوتتۇرىغا قويدى. ھەر ئىككىلىسى جۇڭگوغا قارىتىلدى. تەكشۈرۈش، ۋىرۇسنىڭ قەيەردىن چىققانلىقىنى تەكشۈرۈش، ئىسپاتلاش، ئېنىقلاش. بۇ بىر، ئۆتكەنگە ئوتتۇرىغا قويۇلغانغۇ، كونگرېسقا قويۇلغان، شۇ بويىچە ئېنىقلاش. ئانىڭدىن كېيىن مۇشۇ جەرياندا پۈتۈن دۇنيادا، جۈملىدىن ئاۋۋال ئامېرىكىدا مۇشۇ ۋىرۇسنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغان. كۆرۈۋاتىمىز، ھەر كۈنى بولۇۋاتقان ئىشلارنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۇچرىغان ئامېرىكىلىقنىڭ جۇڭگونىڭ ئۈستىدىن، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۈستىدىن ئەرز قىلىشقا رۇخسەت قىلىش قانۇن لايىھەسى. يۇقىرىقى ئىككى پارچە قانۇن لايىھەنى مەن شۇنداق چۈشەندىم، ئامېرىكا خەلقىگە رۇخسەت قىلىش، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۈستىدىن ۋىرۇس تۈپەيلى تارتقان زىيانلىرىنى تۆلىتىۋېلىش، تۆلەم تەلەپ قىلىش جۇڭگو ھۆكۈمىتىدىن. ئامېرىكا خەلقىگە بۇ رۇخسەت قىلىندى، ئەتە ئاخىرىدا ماركو روبىيو نېمە دەپتۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن ھەمكارلىقنى تېخىمۇ قويۇقلاشتۇرۇپ. دېمەك، ھازىر غەرب دۇنياسى ئامېرىكا باشچىلىقىدا بۇ يەردە ھازىر دۆلەت مەجلىسىدە ماقۇللانغان قانۇن لايىھە مۇشۇ، دەرھال ماقۇللاشنى تەلەپ قىلدى ھازىر كرىس سمىت. ئەگەر دۆلەت مەجلىسىدە بۇ ماقۇللانسا، پىرېزىدېنت قول قويسا، دېمەك، دەۋر خاراكتېرلىك ئۆزگىرىش. بىز سۆزلەۋاتقان ۋەزىيەتلەرنىڭ ئېھتىمال، بەلكى خۇدا بەلگىلىسە، بۈگۈن دۆلەت مەجلىسىدىن چىققان بۇ ئىككى پارچە قانۇن، بەلگىلەش خاراكتېرلىك قانۇن، بۇرۇلۇش خاراكتېرلىك قانۇن، ۋەزىيەتنى ئەمدى تۈپتىن ئۆزگەرتىش خاراكتېرلىك قانۇن، جۇڭگو كومپارتىيەسىنىڭ جاۋاب مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىش ۋە بەلكى تۆلىگەن بەدەل، تارتقان زىيان، مەجرۇھ بولغان ئامېرىكا گرەيدانلىرى ۋىرۇس تۈپەيلى بۇنىڭ ئۈچۈن تۆلەم تۆلىتىش ئامېرىكىدا باشلانغانىكەن، ئەگىشىش بىلەن پۈتۈن دۇنيادا باشلىنىدۇ دېگەن گەپ. پۈتۈن دۇنيانىڭ شۇنداق ھەرىكەتتە جۇڭگونىڭ ئۈستىدىن ئەرز قىلىشى، جۇڭگودىن تۆلەم تۆلىتىۋېلىشى ئۈچۈن يول ئېچىلدى دېگەن گەپ. شۇڭا نېمە دەيمىز؟ دۇنياۋى ۋەزىيەت بۇرۇلۇش نۇقتىسىغا ياكى بۇرۇلدى، بۇرۇلۇش نۇقتىسىغا كېلىپ توختىدى. ھەر بىر بۇرۇلۇش نۇقتىسىدا بىر دوقمۇش بولىدۇ، جۇڭگولۇق ئەپەندى. بەلكى سىز بۇرۇنقى دوقمۇشلاردىن ئۆتۈپ كەلگەنسىز، ياكى سەكرەپ ئۆتۈپ كەلگەنسىز، ياكى يانداپ ئايلىنىپ ئۆتۈپ كەلگەنسىز. ئەمدىلىكتىكى مەن ئويلايمەنكى، بۇ قانۇن لايىھە بىلەن دۇنيادا يارىلىدىغان ۋەزىيەت ئالدىدا سىز سەكرەپمۇ ئۆتۈپ كېتەلمەيسىز، ئايلىنىپمۇ ئۆتۈپ كېتەلمەيسىز. باشتا تاھىر، پروفېسسور تاھىر ئېيتقاندەك، بىرادى تاھىر ئېيتقاندەك، ھازىر پۈتۈن دۇنيا، ئاۋۋال بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرى بىر سىرنى بىلىۋالدى. ئۇ نېمە؟ باشقىنى قويۇپ تۇرايلى، ۋەتەنداش. جۇڭگولۇق يالغانچى. پارتىيە سۈپىتىدە يالغانچى. مىللەت سۈپىتىدە يالغانچى. ئۇ يەردە مىللەت دېمىگەن بولسام مەن قوشتۇم. چۈنكى بۇ يەردە پارتىيە دېگەن ئىسىم ئابستراكت گەپ. يالغانچى. يالغانچىلىقنى بىلىۋالدى. پۈتۈن دۇنيا جۇڭگونىڭ يالغانچىلىقىنى بىلىۋالدى. بۇ پاش بولدى. بۇ ئاشكارىلاندى. بۇ ناھايىتى ياخشى ئەخلاق تېمىسىدىكى ياخشى تېما، ياخشى تونۇش، ياخشى پاش بولۇش بولۇپ ھېسابلاندى، ۋەتەنداش. ھازىر شۇڭا دەيمىز، ئەمدىكى بۇ ۋەزىيەتتىن سىز ئاتلاپمۇ ئۆتۈپ كېتەلمەيسىز، ئايلىنىپمۇ ئۆتۈپ كېتەلمەيسىز. بۇ دوقمۇشقا كېلىپ قالدىڭىز، جۇڭگو كومپارتىيەسى. ئايلىنىپ ئۆتۈپ كېتەلمەيسىز. ئەمدى ئاخىرىدا يەنە ۋەتەنداشلاردىن كەچۈرۈم سورايدىغىنىم ھازىر ئېسىمگە كېلىپ قالدى. بۈگۈن 3 كۈن بولدى. سىلەرگە بىر لېكسىيەدە سۆزلىگەندە مەن دېدىم، جۇڭگودا ھازىر 1 دوللار 130 يۈەنگە تېگىشىلىۋاتىدۇ دەپ. شۇنىڭدا بىر جۈملەم چۈشۈپ قاپتۇ، بۇ قاراڭغۇ بازاردا. ئۇيغۇر سودىگەرلىرى بىلىسىلەر بۇنى، قاراڭغۇ بازاردىكى تېگىشىلىش. 1 دوللارغا 130 يۈەن. ئېنىڭدىن كېيىن تۈنۈگۈنكى مۇھاكىمە تېمامنىڭ ئەڭ ئاخىرىدا جۇڭگولۇق چېكىنىدۇ دېگەن مەسىلىدە بىر مۈجمەل جۈملە قويۇلۇپتۇ. بۇ جۇڭگولۇقنىڭ ئۆزىنىڭ قارارى ئەمەس، بۇ مېنىڭ سۇبيېكتىپ ئارزۇيۇم. چېكىنىدىغان پەيتىڭ كەلدى دېدىم مەن تۈنۈگۈن. بۈگۈن مانا ئىككى پارچە قانۇن لايىھە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىدە ئوتتۇرىغا قويۇلدى. ئەگەر دۆلەت مەجلىسى ئەزالىرى ئىمزا قويۇپ، پىرېزىدېنتنىڭ ئىشخانىسىغا يېتىپ بارىدىغان بولسا، ئىمزا قويۇلىدىغان بولسا، بىز باشتا ئېيتتۇق، بۇرۇلۇش نۇقتىسى. ئەمدى بۇ نۇقتىنىڭ دوقمۇشىغا كېلىپ قالغان جۇڭگو كومپارتىيەسى ئايلىنىپمۇ ئۆتۈپ كېتەلمەيسىز، سەكرەپمۇ ئۆتۈپ كېتەلمەيسىز، يانداپمۇ ئۆتۈپ كېتەلمەيسىز. پەقەتلا بىر يول، تەسلىم بولۇش. تەسلىم بولۇشنى ئېشىپ قالدى. ما باتىرېيە ھازىرغىچە يەتتى يا ۋەتەنداش، نېمە بولدى بۇ؟ تۈنۈگۈن مەن سىلەرگە سۆزلىيەلمەي تىتىلداپ كەتكەنتىم. بۈگۈن تۇيۇقسىز مۇنداق بولۇپ قالدى. ئەمدى ھازىر سۆزلىۋالدىم، لېكىن بۇرۇن مانا بۇ باتىرېيە پۈتۈن كۈچىدىن، ئىقتىدارىدىن قېلىپ قالسا، مەن بەلكى سىلەر بىلەن 10 كۈندەك، 15 كۈندەك دىدارلىشالماسلىقىم مۇمكىن، ۋەتەنداشلار. ھەممىڭلارنى ئاللا سالامەت قىلسۇن، مېنى ھەم. بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، باتىرېيە سېتىۋالسام، ماڭا 5 كۈن، 6 كۈن ئىچىدە قولۇم كەلمەيدىكەن ئۇ. بۇرۇن تەييارلىق قىلماپتىمەن. باشقا باقتىڭلار. ھەممىڭلارغا سالامەتلىك تىلەيمەن، ۋەتەنداشلىرىم.